نی من توار جناں واجہ فیضان غنی ءَ کہ بئیت بلوچی دود ربیدگ سرا چمشانکے بجنت۔ واجہ فیضان غنی گوں شمے چاپا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ من اے دیوان ءَ آیوکیں مہماناں وش اتکی گوشاں اور کلمتی ویلفیئر سوسائٹی ءَ مبارکباد دیں کہ باز جوانیں دیوانے برجم داشتگ۔ دود، ربیدگ و زبان کجام ہم قومانی پجار انت۔ مرچی ما زبان ءِ ارزشت سرا ہبر کنگ لوٹاں۔ پٹ و پول ءَ رند زانتکار گوشاں کہ دانکہ مرچی روچ بازیں زبان چہ دنیا ءَ گار و بیہال کنگ بیتگاں و آیوکیں 100 سال ءَ بازیں زباناں گار بیگ ءِ ترس است انت۔ ہما قوم کہ وتی زبان ءَ بیہال کن، یک روچے الم چہ وتی دود ربیدگاں ہم رو۔ ہما زبان زندگ بیت کہ وانگ و زانگ بہ بی و آئی ءِ دیما برگ واسطہ گامگیج زیرگ بہ بی۔ اے یک حقیقتے کہ سرکاری زبان دائما ردوم زیراں و دیما رواں و باز برا دگہ زباناں پشت دیاں۔ یا ما اے بچاریں، ہما قوم حکمرانی کنگا ہور ہور مرچی سائنس و ٹیکنالوجی، ادب، معاشیات و زند ءِ اے دگہ پڑاں چہ دگہ قوماں دیما، آنی زبان ہم دیما رو و دگہ زباناں جاہ گیر۔ انچو کہ گوستگیں وہداں ما بچاریں، فرانسیسی و فارسی زبانانی عروج بیتا، بلے مرچی آنی جاگہ انگریزی ءَ گپتا۔ بیائے نی ما شما بچاریں کہ مرچی بلوچی زبان چے وڑیں مشکلانی دیمپان ایں۔ بلوچی زبان ءِ ناموریں ندکار واجہ اے آر داد گوشیت، زبان ءَ ہبر جنوک زندگ داریت، ندکار زبان ءِ ارزشت ءَ بلند کنت۔ واجہ راست گوشتا، ندکار، نویسکار، ادیب، شاعر وتی جہد ءَ کنگ ءَ، بلے مرچی ما زبان ءِ ہبر جنوک چہ زبان ءَ دیر بیان ایں۔ ما ادا یک کسانیں مثالے دئیگ لوٹاں کہ ما مرچی بلوچ قوم وتی زبان ءِ کمک کنگ ءَ چو پشت ءَ ایں۔ یک رندے ما بلوچی اکیڈمی سروک و بلوچی ماہتاک ءِ سرمستر واجہ عبدالواحد بندیگ ءِ دیوان نشتگ اتاں۔ واجہ گوشت کہ یک رندے ما ماہتاک ءِ تہا بلوچ قوم ءَ گوں اپیل کتگ ات، دستبندی کتگ ات کہ بیائے اے ماہتاک ءِ چاپ و شنگ بیگ ءَ مئے کمک بکنے، بلے واجہ ہچ وڑیں پسو نہ رست۔ و یک نودربرے ءَ نمدی ءَ گوں چیزے کلدار دیم دات و نمدی ءِ تہا نبشتہ کہ واجہ، اے چیزے کلدار منی بستہ ءِ تہا بیتگاں، اگاں اے تئی کار ءَ بیایاں۔ ہما نودربر ءَ سلام ایں۔ نی ما یک کلیں دیوان ءَ جست کنگ لوٹاں لہتے کہ مرچی مئے شمئے لوگ ءَ چکا بلوچی کتاب است ایں؟ یا ما وت یا وتی چکاں کدی سکین داتا کہ بیائے بلوچی بوانے و بزانے؟ او مئے آیوکیں نسل بلوچی جہدکاراں پجہ کاری کہ آ پہ زباناں کار کتا؟ ایشی ءِ جواب اناں ءِ تہا ایں۔ بیائے چمشانک دئے ہما جہدکاراں کہ آیاں وتی جان ہم قربان کتا و وتی زند داتگیں پہ بلوچی زبان ءَ و بلوچ قوم ءَ۔ گل خان نصیر، ظہور شاہ ہاشمی، عطا شاد، بانل دشتیاری، آزات جمالدینی، شہید صبا دشتیاری و اے دگہ جہدکارانی قربانیانی یات کنگ وتی جاہ، بلے افسوس ایں کہ مرچی ما میزان میزان اشانی ناماں ہم شموشان ایں۔ نی ما قوم ءِ فرزندے بستار ءَ ما ہما جہدکار ءُ زانتکاراں سلام پیش کنگ لوٹاں کہ آ پہ بلوچ زبان ءَ کار ءَ اَنت۔ او ادا ما وش نیوز ءِ ہم منتوار آں کہ دنیا ءِ دیما مئے قوم ءِ چیزے سرپدی شنگ کنگ ءَ۔ مرچی ما وتی قوم ءَ گوں اے دیوان ءَ عہد کناں کہ بیائے، مرچی عہد کنیں کہ ما وت ہم بلوچی بوانیں، بزانیں و وتی چکاں ہم سکین بدیں کہ بیائے بلوچی وانے و بزانے۔ زندگ بات بلوچ راج، زندگ بات بلوچی زبان۔ منتوار۔ اش ات واجہ فیضان کہ مارا بلوچی زبان ءِ باریگا سرپدی دئیگا۔